السلام علیکم سنگتاں، ما مہتاب جکھرانی۔ مرشی 2 مارچ 2022 ایں۔ چونکہ شوا زانگے کہ 2 مارچ آ کہ استیں بلوچانی کلچر روشیں۔ بلوچ کہ ہر ہندے استاں بلوچستان ءَ یا بلوچستان ءَ درا، باقاعدہ اے روش ءَ مزنیں پروگرام ایر کناں، پروگرام کناں۔ و ہرچی کہ مئے بلوچی سیستانی حساب ءَ استاں، چونکہ پاغاں بنداں، ہمے ڈولا شعر و شاعری ءِ پروگرام ایر کناں، چھاپ و دریس ءِ ہمے ڈولیں مطلب بازیں پروگرام ایر کناں۔ ایشی ءَ شہ علاوہ ہمے حوالہ سرا، یعنی بلوچ ءِ دود و ربیدگ ءِ حوالہ سرا باقاعدہ بازیں مردم استاں کہ آں سیمیناراں ایر کناں۔ من دے ہمے ٹونکا اتفاق ءَ کنگاں کہ اے باز ضروری شے۔ پچے کہ یا زندگیں قومے وتی اے دراہیں کلچراں کہ استیں گار نہ کاں۔ اے شے کنگ ءِ ضرورت اے وجہ اش دے استیں کہ مرشی ٹیکنالوجی سوب اش مئے بازیں شے اژ ما گار بیان ءَ روگاں۔ بازیں مثال ما دات کنوں اے حوالہ سرا۔ فرض کن کہ پیشا مخلوق ءَ وتی حفاظت واسطہ یا وتی رکھینگ واسطہ یا مردم ءَ زہم زرتگاں۔ مرشی ٹیکنالوجی وجہ اش کہ استیں جوائیں شے آختگاں کہ زہم ءِ ضرورت نہ ایں۔ ہمے ڈولا اگر ما سواریانی حوالہ سرا گندوں تے مرشی ہما اولی سواری نہ آں۔ اور پاغ بندغ صرف یک شوقے، شانے نہ ایں، لیکن ایشی علاوہ پاغ ءِ یک حفاظتی، یک سمجھ کہ چوکہ ہیلمٹ ایں، ہمے ڈولیں یا اہمیتے دے استیں۔ اے ٹونکا ما وتی طرف اش گوشگا نہ آں، بلکہ بازیں زانتکاریں مردم ہمے باروا گوشتا۔ مرشی دے گر ما پیریں مرد استاں، آں باقاعدہ ہمے باروا گوشاں کہ پاغ باقاعدہ ہیلمٹ ہندا دے لٹ مڑائی و مطلب ایشی ءَ سر ءِ حفاظت کدا۔ دوستاں، بازیں مردم اے کلچر روش ءِ سرا بازیں تنقید ءَ دے کنگا کہ یک روش ءِ کلچر، یک روش ءِ ثقافت ءِ چی مطلب ایں، چی فائدہ کہ اگر ما یک گھنٹہ ءِ پاغے بندوں یا چبوں پادا کنوں، اوار بیوں، ایشی فائدہ چی ایں؟ گند ہرچی کہ قوم استاں دنیا لافا، اگر ما گندوں یا اگر ما تہوارانی باروا گندوں، چونکہ بازیں تہواراں دنیا لافا، آں قومانی پجاراں۔ ہمے ڈولا اے کلچر روش دے مئے پجاریں۔ اگر اے کلچر روش مہ بیتیں، ما اختر مخلوق یا ہند مچ نہ بیت۔ ہمے روش وجہ اش بازیں مخلوق اوار بیگیں یا ہند بیگیں، آں وتی بازیں ٹونکاں شیئر کنگاں، ممکن ایں مسئلہ آں دے شیئر کنگ باں، پچے کہ آں اوار بیگاں، وتی کلیں مصروفیتاں اشتو آں یک روشیا یا ہندے اوار بیگاں، 2 منٹا خوش بیگاں، نندگاں، کھڑو بیگاں۔ اشی لافا بلوچ قوم اندرا یا مزائیں، گوشہ کہ مہر محبت پیدا بیث روغیں۔ اشی اش علاوہ دے اگر ما گندوں کہ دنیا لافا بازیں ہمگیں ہند استاں کہ اودا کہ استیں، باز کامیابیں قوماں، باز ہما قوماں کہ وتی شیانی آں باز قدرا، چونکہ اگر ما گوشوں کہ زہم ایں، مئے گورا ہما کہ مئے ثقافت ءَ استاں، ما زیرونش، آہاں باقاعدہ آہانی واسطہ مزائیں ہند ٹاہتگاں، آہانی واسطہ ہمودا آہاں کہ استیں پاریزگا کہ استیں، آہاں باقاعدہ ہند ٹاہتگاں، ہماہاں ایر کدش، آہاں باقاعدہ نوادرات ءِ درجہ، مطلب بلکہ نوادرات آہاں گوشگ بی ایں۔ تو باید ایں ما، مئے گورا اے وڑیں سسٹم اید بی، اگر دانکو گر ما سسٹم نہ ایں تو باید ایں ما اے وڑیں شیاں پروموٹ کنوں، اے وڑیں مچیاں ما نندوں، کھڑو بوں اور ایشانی حوصلہ شکنی بجائے ما ایشانی حوصلہ افزائی کنوں۔ ہاں، ہر ہندیا کہ استیں، اگر کمی بیشی استیں، یعنی یہ شے اگر جوان نہ ایں، ہما کلچرلی مئے دود و ربیدگانی خلاف ایں، نوخ ورنائیں مرداں خامخا دستا غلطی باں، تو آہانی سدھا کنگا ما وتی کوشش ءَ کد کنوں، اور اگر ما تنقید ءَ کنوں تو جوانیں تنقید ءَ کنوں تاکہ آ ہما ہمے دگا گراں۔ تو دوستاں، ہمے دو سے ٹونک استاں بلوچ کلچر حوالہ سرا۔ تو من شوار ہمے گوشاں، مئے جند ءِ رائے ہمشیں کہ اے وڑیں پروگراماں، کلچرل پروگراماں کہ استیں، اے بیان بیاں جوانیں، شما شرکتا کننا کنے اور پازیٹیو اندازا شما شرکتا کنے، جوائیں جوائیں کہ استیں ٹونکاں، جوائیں جوائیں شیاں کہ استیں دیما بیاری تاکہ مئے کلچر ورلڈ وائیڈ یہ سجیں دنیا اندرا کہ استیں پجارگ بی۔ اگر یہ شے ظاہر بیت، دنیا مخلوق گوشن کہ بھئی یہ کہ استیں بلوچانی ایں۔ یعنی باقاعدہ یکے سدھا یا گوشی، ہمختر تئی کلچر اش واقف بی، فرض کن کہ جرمنی یا جاپان یا دری ملک اگر کوئی بھی شے ظاہر بی ایں، اگر ہما تئی ایں، تو مخلوق گوشی کہ بھئی اے کستیں بلوچاں، بلوچاں گوں ریلیٹڈ ایں شے۔ تو ہمختر ما پد کتوں کہ ما بازیں شیاں ما پد زانگا نیوں۔ تو من گوشاں کہ ہمے شیانی زانگ ءَ ضروری ایں کہ ما اے وڑیں شیاں سیلیبریٹ کنوں، اے رنگیں پروگرام ایر کنوں، اے رنگیں گاریں شیاں ودیاں دیما بیاروں۔ مرشی دنیا باز دیما شدا، باید ما دیما بروں۔ باز باز مہربانی۔ اللہ حافظ۔